خاتم استيد هي جماهير الصوماليات وعند السلام يا قوش أدقادين إلى هاي دنسية إنا دلالسان باي صومالي نقولو نقون إيسا دولة داد سمايسين دولة ندامسان أو كالدنبين لي عيدان دشبلين لي داد اسمقل آية وقان كودا مقل آية وحي كورا دان ونا كي أو ساين ونا سكربية عجرين تاسا دبقول لغو قاريا وصومالي نقول كو قاريسا إذن كا صومالي حريي ميلا بدن بعد حرنو ما تيدن كباهان حدود دي صومالي ينا تقادم بل يدن كباهان مركا دولة دان أتكيسان اتكالا دنبين إيا اسمقل إيا ندام إيا دي شبلين أتكو أتكيسان وحال يدن كباهان يهي إنا تقادم حدود دي صومالي حدود دي صومالي هو لو يعدو لو يعدو وي حدود دي صومالي لو قول يهي هداد جوجل كريسان وحضر كيسان لو يعدو وحن كالوا بين وضد جبهدين هي لكن حدود الصومالية هنا تكتم بلدي كبه هي تدكي على الصومالية كندا وايدك دولة الصومالية وكات كات الشباب بلان بي قال الصمينا يوح النقون يا إن صومالي اللي سكو كينو حدود دين الله تقو غير كال كات دقنا ويدي سورد وين يا نالكاس حدود الجوغة وادا دي سورد وين يا ويدي قرب تاقن وعانا يبيا إذن لك قرب سعودة يا نقون يا وررك عيسى يا سمرونك والله رير او يغا لغا ادكاداي بوغ با لو سميست كونستيتيوشن با لو سميست تابر ول اي كو حكومان او دهدان واحد قرن ايغونا شقا كوماله وخي لي لي داهدو ان با لو ييريا طلب ماله غوان ماله تشي ماله عيد عمو ويديس جامعات با كجرت بور ما جامعات دي الصوماليه دو مغا الصوماليات كو شقايس جامعات داسي مغالدا بور ما ان كان با يوتاي دادكا وخا كبرتا دادكودا اهل كودا فام الكودا ان كان بيوتاي جامعه دي waxay keenin holey nin la yiraahdo holey iyo dumar wato markaas ay jaamacaddu ku soo dhaweeyeen markaas waxay hees bay ka qaadeen oo leeyeen jaamacadu jaamacadda irir somali way ardaydu ardaydi irir somali way jaamacadana somali oo dhanba dhigata magacii soomaaliyeed baana meeshaas ay ku taala oo shahaadooyinka ku qaataan soomaalinimo hataa tii way ka qaribeen ودوك تيني كلمو يا نادوك تيني كلمو يا جامعة دينا فضي حد سكن عليه إن أدتك السوق قدام على الكربة وأنا العشورة هير كاسوار هيرا وميتين وي دل عشورة ولي نين ماشي ما ضحكا دستري كوميسار دي سي كا مقال هذا محل ربرصاب كا أيا وحورا دولة دي صوماليا وانكر رئيسان دولة في عمبان هل وحورا هبار والبا وحنا ترتي دولة دي صوماليا وحنا نبترين وايو una garanayni oxygen tan ku noolahay hawadan ku noolahay lama arko gacantana laguma qabto laakiin waad ku noosho saddex daqiiqadaad weydo waad dhimanaysaa magacii soomaaliyeed bay ku noolayna soomaali ku yihiin oo ku sharafan yihiin laakiin isaga gulwadana gulwadanimada ayaa heerka la gaadhay inuu raado habar walba noo dhaanta dawladda soomaaliya waxa sidda wax macna sameeyay waa nin la haysto weeyaan xaq xuquuq ma leh in la xoreeyo u baahan yahay marka taas la idinka sugayaa idinka takale musabbihii baan dhageystay isagoo leh waliga iyo meel anagu dagaal ku galay Soomaaliland anagu dagaal ku galay oo la naga adkaaday maare oo la nagu jabiyay cid kastana soo doonata dhabar ka jabtaa isagoo madaxweynayaasha Soomaaliya oo xamar ku shiraay la hadlay muuso ilaahay horta been baad u sheegtay naftaadana been baad u sheegtay Soomaalina been baad u sheegtay reerka aan waligood laga adkaan waa daarood waa harti ingiriis iyo adiga wada socda ku soo duulay harti dulbaante way jabiyeen maca gaalkiina horkacay koofi way dileen wayna ku dul gabiyeen way ku dul dhaanteeyeen hadaa koofi loo jiitay oo dunida joogayni jahannama la geeyo hadaad aakhiraw jaahato jamiicooyinkii hadaad joogartii aragto nimankii jannuu kacay warba idiin jirin ishaan leendhe sidii eebay ku jarabay mari jawaabteeda daraawish jikaar nagama deyntan iyo jeerkiidhe jigta weeraar way goorq barxaan nagu jijeeyeen jeeniga hortiisay rasaasiga ka jiideen dhaxan jalaadeen dhig baan jilaq la yeesiin jilaaladii baa wadnaha jeexi soo ruqay dhe wama illa dalik saas uu jabiyeen adigu markaad ku soo duushay shalayna qabiilahan ugu soo duushay way ku jabiyeen oo wixii ka dhacay oo loog yahay taariikhda ayay gashay isloo weyntii iyo istaagtaag iyo madax lululkii wixii ma jiraan maalintii 25kii baa ugu dambeysay shaadir ina xidhan tahay wala sheegaya jarbuuc baad ahay jarbuuc jarbuuc waa daayeerka weyn nin la yiraahdo
أرتاج نوريجا أضل كبان ما بده حوري كاها أيه مريكان كوهن جبي مريكان كان قبصان أيه بقول ملاها صومالي ده قادة ده وقرن أيه يعني. سيف بولا صفر استي تلفشن نظر مريكان وان قبصان أيه رولان ريجل بان سوق بان أيه وحاسويل عيدا نجوك تاه دي هنجبات ده تاه هنجبه يسانو قلق مو بيه ما عندي ده مريكان كوح بودري الكابتر قرى يو كوح يربو ودري أغل كيسي ولا قصو قبطو حكو حريه وحنو ملاينا يا هاواي إنو دلتين وارو ملاينا يا نورياجا سلويني قبا دي وحا اوجي كبر كنواكا كبر كوالغو كفاية كالو غاد كبر كاقي سلويني دي يستعجيس كي يوعان صغاني أقبالي ما إنا يولي يلي نقبرين شادر بال حدا تطودا بس مامور كي سومالين لقود دي بياني ميلا لميلو تشوغاي مجرو ويحاد شاقي سنة بين بيهاي تاو حكا قدران كوا كو قرب سعودا وانا بين دوود دقي سنة يسلان هاس قرى لي ذا لي هل قل لي دهض وهل ليس سومالي وين النعبتها وين النعبتها سومالي بان النعب عدو بينو يهين بي لي ده دور بان موضور تنو حيران سن كان كه الله سن كان يغيان كه الله سن كان سن تاقيا إميك هل كي تاقيا سن إذن كاقوا صوت شبايا هكي تاقيا سن إميك أديكو ويوح السومالي النعب أديكو حفلة قبطي وإنما دير يراي مقدشي عاي ee xamara gubato xamara olosho dadkii la qaran islaanta qaran la yiraahdo inama dhalinyara adoo shahaadooyin siinayaan ku dhageystay oo la weenada caydaan ligeesiin baa tiin libaaxiyaatiin adiga oo leban dhageysanayaan dadka Soomaaliya caay adoo libaaxiyo ku sheegayaan dhageysanay adiga oo la sankaan taagay oo cidina laba hadli karto oo ku dhageysanay maatan waa jabteen askartaadii baa kaba loo keenay kaba ay ka soo yacayn goob jacadde وهاو كان داهر على السوق مقدش على لغة صدري الكيت تاجي سامر كمان سومالي نمر نعبان نك إديك هو يوحك نعبتا أديك هو يا سومالي بين كشيء جاي بين تو أديك هو حك شيء جاي سومالي كمان نعبا شال وادي قد يدسي بورك إنك صد جان ما تنا كلا لغة صدري مرقت كبي كصو يعدين سومالا كو صدرت كبر كين واد قرن سا كبر كون أنا بدل تاجي سن كاسن تاجي يا كبر بالله ما تنا الكيت تاجي سا إن دي جواب توان شعلان لو نوش التاقيس ما تا نور شكت شعلان لسنك التاقيس ما تلقي التاقيس ما قرانين مركا أنه سومال لان توان دقنا لكن كو مر رعسن سومالي وان شعلان هاي سومالي ولال بان هاي اسكوديك بان هاي اسكودقا بان هاي اهل بان هاي قرا بان هاي دات سوماليات بان هاي نمان نحبا نغا سومالي وان نشعش مركا سومالي بين بارك الشيكيسا إذ كنا عيب مجرد إذا أدقوا دباتي سنو يا إذ أدقوا كنا عيب وصوماليا هبا يراتي مجرد وأدقى دباتي كو جيسا نيسا أدقوا يوحى دباتي دا جيسا نيا أدقوا يوحى دات كان دبا يا يكو دوليا بلانت الصومالي دوحا ويا ولا يعدو حدود دينينا تقنو يا بلانتين نينك لو فنانا نركي سوكنا فنانا حيص أي نركي أولها حش كان تقيو فنك واقب عبرد ودع لها haddana maanta isagoo heesa iyo dress kiis tanarka isagii mid kale oo fanaan la yiraahdo waxaan maleenayaa 24 hours ka waa drunk waa cabsa waa baakas wuxuu kaas wuxuu caayay garaadadu caayay wuxuu soo xidhay dharkii military ga maxamed biki baa la yiraahdo arabtu waxay tiraahdaa toba talqaxba yoomayn maanta suuqa ugu jirtaa waan ka baxay suuqa tiraahdo suuq laba cisho un bay kadib halkee diba ka bilowda maxaad ku kordhinaysa haddii diray soo xidato adiga faisal isku wada baati oo faisal baad ka duwantay faisal oo garow aan tagayna markuu meel istaagay garowe iyo dhaada faisal wax kale kuma hadlo wax kale oo haystay ma jirto tala kale ma hayo waxba ma hayo waa 4% faisal oo gabadh bay jiraysa baadiya nimba markaa uu shukaansi tagaya gabadhaas markaa gabadhaasi ninka way ka fariisanayd hadalkiisa ayaa mashaashaqaha way seexataa qofku markuu seexdana naqasyo badan baa ka baxa doon maalin maalmaha ka mid isaguna kama dul taga oo dul fadhiya maalin maalmaha ka mid malaha garow badan cuntii caano badan ayay bahal weyn riday markaasay toostay waxaa aragtay ninkoo dul joogo adhi iyo xoolo ka sheekeynaya waxay tiri wariyaha ma joogtay wuxuu ku yiri tan iyo kuwii ka horreeyayba waa joogay ayuu ku yiri gabadhii khajilaad waxay tiri abeheedii hooyadeed intee u tagtay ninkan maahayna
نكلا مرة واي واحشون جري عبلا الصومالي أديك ما أنت يبغلك لكورة إنه وين شو هذا اللي يسوي وحلا واحد سكر نيسا مجرته هذا الكاغو وردو سجل منا أرطه منا أوش حنون هو باكواية حنون كاكواية والله دماني هرتين مدل لقى بدل لقى قول استماع وادقوك واتسكريسين لكن فيليد واتجبتين مركا وحبا عن جيب القروي وحا كشيكيني واتكود داشين داروت داروت مجرتين اسلانتي ادنا واتي ميلور بلا تكتي مجرتين مرايكم بلا تكتي يوروب بلا تكتي مجرتينية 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 مجرتو يجينا اللي هي سالغو قات انت تقول ملك قد عورس عن بإنجليس عن بيوروب عن بيورات ليشكا عن بيوروب ما شرط قد عورس رين مجرتيني لنا مين الله مين أدوغا بحسن إسا مجرتو دوليدا دوليدا أدوغا قطتك يا أدوغا أقول هذا مو يعني مالي هيد ميل كلا أدو مرتاي مجرتو نو هذا هو إن أدو قولات مو يعني إن الله نولات ويو كحكمان أو بلحكو نقدان أدبان دين سلام يا صومالي جماهيرتا أدي أد بانو دين هبليينينا قول بانو دين رجينينا إذن كان قوش يدي كسوغينا إن عند حريصان النقر والحدود دا تمادان والله يعدي حدود دان الشيغان جبادني مجرح واحد جيران ماها ولو داني محل الله يقو والريونا يعني حدود دا صومالي والله يعدو سيدا أقول لك صبادان إن تمادان سنة قدوه يدبان رجينينا أنا أقول وادي قرب صحونا وادي قرب تشوغنا تاقيرنا وادي لك قرب صحونا اسمعنا برقلنا أروشي ولكن يقولون ان يكون هناك من يكون هناك من يكون هناك من يكون هناك من يكون كودان من كودان هناك من يكون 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 هناك من